ایشا یک ڈپٹی کمشنر بیتا، ایف سی دلال بیتا، من نزاناں کئی دلال ہے۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ مرچی کیچا ڈپٹی کمشنر حکما بلوچستان حق دو تحریک کارکن لٹ و کٹ و بازینے دزگیر کنگ بیتگ۔ ہمے درگتا حسین وڈیلا یک ویڈیو کلپے شنگ کتگ کہ اے حرکتا من ڈپٹی کمشنر گنڈہ گردی گوشاں، بلے آ دلا اے گپا در بکن کہ ما پہ گرپتاری ترسیں، پہ گرپتاری ما درست تیاریں۔ آ دگہ چی ایشی بیا چارنے ہمے ویڈیو ءَ، بلے ویڈیو چارگا چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ مرچی کیچا ڈپٹی کمشنر گنڈہ گردی، ما ایشا ڈپٹی کمشنر گنڈہ گردی گوشاں۔ ایشا یک ڈپٹی کمشنر بیتا، ایف سی دلال بیتا، من نزاناں کئی دلال ہے۔ و تچکا تچک ما گوشگایاں، اے صرف اے مسئلہ کسانی کسانی نہ، مسئلہ ہمیشیں لاپتہ اینگے۔ یعقوب و دگہ سنگتاں لاپتہ مردماں پہ احتجاج کتا، ڈی سی ءَ ہفتگے داتا، ڈی سی کسے نی خوف ہراس پھیلائینگ لوٹی، دو نمبری کنگ لوٹی کسے، اے ہفتگے رند کسے ما اے کامل، بلے ما گوشاں حق دو تحریک، حق دو تحریک وتی سرا کفن بستا ہر روچا، و حق دو تحریک ہر کارکن وتی سرا کفن بستا۔ ڈپٹی کمشنر ہفتگی ءَ چہ رند لاپتہ مردماں نیاری، ہمے ترسینگا بلی۔ کس چہ ڈپٹی کمشنر نہ ترسی۔ اے دو نمبریں ڈپٹی کمشنر کہ سرکار ءِ کاسگ چٹے، ما آئی ءَ تچکا تچک گوشاں دا گوادر روڈ ءَ چہ مئے سر رو، بلے ما حق دو، لاپتہ مردمانی مسئلہ یل نہ دیں۔ اے لاپتہ مردمانی مسئلہ ای کہ استیں شہر چیر دئیگ لوٹی، آئی ءَ دگہ رنگی ءَ برگ لوٹی۔ پچہ ہفتگی ڈی سی ءَ داتا، ہفتگی ءَ ما زاناں اے ڈی سی ءَ کسیں اختیار نے۔ آ ہفتگی ءَ چہ پیسر مخلوق ءَ ترسینگ لوٹی، گرفتار کنگ لوٹی، گرفتاری ءَ پہ ما درو تیاریں، بلے ما وتی چک